الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي الأمين وعلى آله وصحبه أجمعين، وبعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: لقد خلقنا الإنسان في كبد. اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائنگا ایں، بے شک ما انسان بلاہیں مشقتے تہا پیدا کتا۔ یعنی انسان ءِ زندگی چہ مشقت و تکلیف و محنت و مصیبتاں چہ پر ایں۔ انسان ءِ زندگی ءِ تہا گم و فکر، پریشانی، مصیبت، مشقت، تکلیفی، اے درست کایاں۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دعا لوٹتا چہ مصیبت و پریشانیاں چہ نجات حاصل کنگ ءِ واسطہ و ہمے گوشتگے، اللهم إني أعوذ بك من الهم والحزن۔ یا اللہ، من چہ تو پناہ لوٹاں چہ گم و فکر و پریشانیاں۔ منی عزیز واجہاں، دنیا ءِ قانون ایں کہ وشی و گم دوئیں ہستاں۔ دنیا ءِ تہا ہر وہدا انسان وشی ءِ حالتا نہ بی و ہمے وڑا ہر وہدا انسان گم و پریشانی ءِ حالتا نہ بی۔ اللہ تعالی گوشی، إن مع العسر يسرا، ہر مشکل ءَ بعد آسانی ہست۔ تو مومن و مسلمانانی واسطہ وشی و نہ وشی ہر حالا خیریں۔ وہدے آئی ءَ وشی رسی، حدیث تہا ہستیں، آ اللہ ءِ شگرا گی، آئی ءِ واسطہ خیریں و بہتریں۔ وہدے آئی ءَ مصیبت و پریشانی گی، آ صبر کاں، برداشت کاں، آئی ءِ واسطہ خیریں و آئی ءِ واسطہ بہتریں۔ ہر مصیبت و پریشانی سرا مومن و مسلماناں اجر و ثواب رسی۔ وہدے کہ مومن و مسلمان گم و فکر کاں، آئی ءَ مصیبت گی، حتیٰ کہ کنٹگے مومن و مسلماناں بلگی، ہما کنٹگے وجہ ءَ آئی ءِ گناہ معاف کنگ باں، گناہی دور کنگ باں، بخشگ بی۔ اے دنیا ءِ مصیبت، مشکلات کہ ہستاں، اے مومن و مسلمانانی درجہ ءَ بلند کناں۔ ہمے پیما مومن و مسلمان اے دنیا و مصیبت و پریشانی ءَ ہچ پریشان مباں۔ ہمے بسمجھاں کہ اے مصیبت و پریشانی وقتیاں، دائمی نہ ہاں، اے ہلاس باں، ہتم باں۔ ہمے وڑا اے دنیا ءِ جند ہتم بی، ہلاس بی، اے دنیا ءِ لذت، اے دنیا ءِ آرام سک کم آں۔ لہذا مصیبت و پریشانی کہ ہستاں، چدو مستریں مصیبت و پریشانی آخرت ایں کہ آ ہتم نہ بی، ہلاس نہ بی۔ وہدے کہ آخرت ءَ یک مردمے پریشان بو، مشکل و مصیبتانی گوما دچار بو، آئی ءِ آ مصیبت و پریشانی سک بازیں، چہ دنیا ءِ گا ہزار گنا گیشتریں۔ اے دنیا ءِ مصیبت و پریشانی ختم باں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، الدنيا سجن المؤمن وجنة الكافر، دنیا مومنانی واسطہ جیلے، قید خانہ اے و کافرانی واسطہ جنتیں۔ ہمے وڑا اے دنیا ءِ روچ مٹ و بدل باں، یکیں وڑا نداراں۔ اللہ رب العالمین بیان فرمائنی، وتلك الأيام نداولها بين الناس، اے ہما روچاں کہ مردمانی درمیانا مٹ و بدل باں۔ تو لہذا اے دنیا ءِ سرا یک مردمیا مصیبتے، پریشانی گی، مردم برداشت بکاں، صبر بکاں، اللہ ءِ سرا توکل و بھروسہ بکاں۔ اللہ تعالی بیان فرمائنی، ومن يتوكل على الله فهو حسبه، ہر کس اللہ ءِ سرا بھروسہ بکاں، آئی ءَ بس ایں، کافی ایں۔ تو لہذا مومن و مسلمان وتارا چہ مصیبت و پریشانی ءِ حالت ءَ پریشان کنگ ءَ چہ وتارا بہ بچارینی، وہدے کہ گمے کہ پریشانی کہ آ چہ اللہ ءَ پناہ بلوٹی، عاجزی و انکساری اختیار بکاں، اللہ ءِ گورا بیرہ بکاں، وتی قسمت و نصیب ءِ سرا ایمان بیاری، تقدیر ءِ سرا بھروسہ بکاں کہ اے منی تقدیر ءَ نبشتہ ایں۔ اللہ ءِ سرا ایمان بیاری کہ اللہ بلوٹی بی و اللہ ملوٹی ہچ نہ بی۔ گم و پریشانیانی وہدا اللہ ءِ قرآن ءِ تلاوت ءَ بکاں، ذکر و اذکار بوانی، پرچا کہ قرآن و ذکر و اذکار اے شفا انت، علاج انت گم و پریشانیانی و دلانی سکون انت۔ گم و پریشانی دور کایاں۔ وہدے کہ مردم پریشان بو، گم و فکر ءِ وہدا، مصیبتانی وہدا، دز نماز بگی، نماز بوانی و قرآن تلاوت تا بکن و وتی گناہانی معافیا بلوٹی، توبہ بکن۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا فکر و غم و پریشانی و مصیبت و مشکلاں چہ ببچارینات۔ وما علینا الا البلاغ المبین۔